السلام علیکم میرے پیارے دوستو، عزیزو، بہن بھائیو، آج اسی لگے ہاں بنانا پودینہ دھنیا تے ہری مرچ دا پرانٹھا، تے اسی یہ تہانوں بنا کے دسنے ہاں کہ یہ کس طرح بنتا ہے۔ اے پودینہ ہرا دھنیا، ہری مرچ، تو یہ اسی ہوں تو بنا کے دسنے ہاں کہ یہ کس طرح پراٹھا بننا ہے، تیار ہونا ہے۔ لو جی، ہوں سب تو پہلے اسی دھنیا کٹنے ہاں۔ رحمان رحیم، لو جی دھنیا اسی لیا کٹ، ہوں اسی دھنیا، پودینہ، ہری مرچ، یہ تہنوں پہلے یہ کٹاں گے، کٹن تو بعد پھر یہ پراٹھا تیار کرنا ہے۔ ویڈیو لگے چنگی تے چینل نو سبسکرائب ضرور کریو، تے سب لا ضروری گل ساڈی ویڈیو نو لائک، شیئر تے کمنٹ ضرور کرنا۔ ویڈیو پوری دیکھو۔ اس کی پہلے آپ نے کرنی ہے چٹنی تیار۔ اے چٹنی ہو گئی جی تیار، تے ہن تہانوں اسی پرانٹھا تیار کر کے دسنے۔ لو جی، چولہے دے اتنے توا اسی لیا رکھ، تو ہوں تہنوں اسی پیڑے بنا کے پہلے دسنے ہیں۔ لو جی، آٹے دے پیڑے اسی کر لینے تیار۔ دھنیا تے پودینہ دی جدو چٹنی کٹنی ہے، یہ حسبے ضرورت نمک پا لینا، ٹھیک ہے۔ لو جی، ٹکی اسی کر لیا تیار، یہ لانگ تھوڑا جا کیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیو لان تو بعد یہ اسی پاؤں گے جڑی چٹنی کٹی دی ہے دھنیا تے پودینہ دی۔ یہ اس طرح بالکل تھی جڑا نا یہ کھلار لینا، یعنی کہ بچھا لینا۔ لو جی، یہ اسی دھنیا پودینہ یہ ٹکی تے رکھ لیا، ہوں دوسری ٹکی نو بھی لا کے گھیو لان تو بعد یہ بھی اسی وہ رکھ کے تے روٹی بنا کے تے پھر یہ توے تے پا دینے۔ لو جی، روٹی اسی توے تے پا دیتی ہے، ہوں اسی انو لاواں گے گھیو۔ لو جی، اسی ہوں یہ لگے لان گھیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اسی ہوں لگے سائڈ بدری کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہوں اسی اس سائڈ تے بھی یہ گھیو لاں گے۔ یہ جی پودینہ دھنیا دا پراٹھا زبردست بنتا ہے۔ یہ پراٹھا گرم ہوندا ہے، دھنیا تے پودینہ ٹھنڈا ہوندا ہے۔ یہ دا کوئی اپنا ہی مزہ ہے تے اپنی یہ کوئی فائدے نے، یہ زبردست چیز بنے گی۔ لو جی، پراٹھا ہو گیا جی تیار۔
ਤੇ ਇਹਨੂੰ ਅਸੀਂ ਲਾ ਲੈਂਦੇ ਹਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ। ਲਓ ਜੀ, ਆਪ ਆਪਣੀ ਅੱਖੋਂ ਸੇ ਦੇਖ ਸਕਤੇ ਹੈ ਕਿ ਪਰਾਂਠਾ ਬਿਲਕੁਲ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ ਜੀ। ਅਤੇ ਹੁਣ ਇਹ ਫੈਜ਼ਲ ਰਹਿਮਾਨ ਖਾ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਦਾ। ہاں بھائی فیضی، کیسا مزہ ہے بھائی پراٹھے کا؟ ماشاء اللہ میرے پیارے دوستو، بہت ہی زیادہ مزہ ہے اس پراٹھے کا، زبردست ریسپی ہے، زبردست مزہ آیا تھا، تو ماشاء اللہ کی خوشبو بھی بہت ہی مزیدار ہے، بہت ہی اچھی والی خوشبو آ رہی ہے۔ لو جی، ماشاء اللہ دوسرے بچے بھی آ گئے نے، چھوٹے بچے آ گئے نے جی پراٹھا کھان واسطے، تو ویڈیو لگے ਪਸੰਦ, ਇਹਦਾ ਵੇਖਣ ਦਾ ਇਹ ਮਜ਼ਾ, ਅਤੇ ਇਹਨੂੰ ਲਾਇਕ ਸ਼ੇਅਰ ਔਰ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ। ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਸਾਨੂੰ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ। ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼।